جس وقت اچھا خیال ہوئے اس نو اچھے لفظ مل وے انہاں اچھے لفظاں نو موسیقی دا اچھی موسیقی دا سہارا ملے نال اچھی آواز ہوئے تو اس دی ایک اپنی چاسے میں ایک گل کرن لگیا بڑی من خوشی ہو رہی ہے کہ اج دی اس محفل وچ بڑے بڑے نامور شورا حضرات تشریف فرمائیں شورا حضرات دا تعارف میں اس بندش پیش کر ساں کہ آ گن لے مومن ہک تانے کئیاں پیار وچ عمر ونجائی ہے کہ آ گن لے مومن ہک تانے کئیاں پیار وچ عمر ونجائی ہے رلے زخمی نجمی عابد جائے گیا اجڑ لطیف شدائی ہے رلے زخمی نجمی عابد جائے گیا اجڑ لطیف شدائی ہے ابرار حیات تیراز آسن رنہ رات رحمان سہرائیے کچھ بختہ چھان آئی گھٹ کی تی بالی سنگتہ ہار دیوائی بہت مہربانی جناب تے اس محفل دے آج جڑے فنکار دوست ہیں اے ہاشمی گراموفون ایجنسی طرفوں محفل پروگرام پیش کیتا جا رہا ہے تے میں تمام دوستاں دی پرزور تالیاں وچ بڑی پرسوز آواز دا مالک فن موسیقی دی دنیا دا ایک بڑا اچھا اور اچھا نام میں اس نو تمام دوستاں دی تالیاں وچ دعوت دے ساں اقبال حسین پپو آف کبیرہ بہت مہربانی جناب کہ تسی ساڈی دعوت تے ساڈے کول تشریف لایا ہو شکریہ جی نہیں صاحب تے چند ایک سوال نے تواڈے نال تسی انہاں دا جواب دسو جی پہلا سوال تے کہ سہی تسی اس فیلڈ وچ کدوں آئے ہو تے تواڈا پہلا نمبر کتھوں تے کدوں ریلیز ہویا مینوں جی اس فیلڈ دے وچ تقریباً 25 سال ہو گئے ہیں پہلا کیسٹ میں مختار مسعود کبیر والا دی موسیقی وچ تواڈے استاد کون ہیں جی میرے استاد جی خان صاحب برکت حسین سٹیشن ریاض آباد شہر لوٹو بہت اچھے جی تواڈے مشہور مشہور گیت کیڑے نے سب تو مشہور میرا کیسٹ ہے جی کالا چولا دھندی رہی ہے واہ واہ میں بلاواں تو نہ بولے اچھا کافی اور گیت ہیں جڑے مشہور تسی زیادہ تر کیڑے شورا دے کلام نو پسند کردے اور نال نال انہاں نو تسی گائکی دا رنگ بھی دتا میں جی خاص صاحب خاص طور جناب مار ظفر حسین نجمی صاحب نو واہ واہ بھائی میرے مومو شفیع زخمی صاحب میں زیادہ شوق نہ لینا دا کلام گانا اچھا تے جناب اینا دی گائکی تو پہلے ایک بند حاضر ہے کہ تائیں ویس پہ وقتی خلقاں تے ڈڈو بالکل صاف بیمار آئے واجی کہ میں نو حکم دیتا سلائے ٹھیل بیڑی جڑا کاسد گھلیا پا رہا ہے تے پاک ہو گئے سجنہ دشمنا دے جدوں اپڑے آد وچکار آئے ادھے بیڑی مومنہ بھمران دے چو دے ہاسیاں دے کڑکار آئے اقبال حسین پپو صاحب میں توانو دعوت دے ساں کہ تسیں آج سانو اپنے پسندیدہ کلام جڑے توانو بہت اچھے لگ دے میں اونا بھی چو تسیں آج اس محفل دا رنگ دوبالا کر سو اقبال حسین پپو صاحب جی میں تمام دوستان دی اجازت نال سب تو پہلے بھائی مومو شفیع زخمی صاحب دے گیتوں ابتدا کر رہے ہیں میری آج دی محفل دے وچ مار ظفر حسین نجمی بھی تشریف رکھ دین مومو شفیع زخمی فدا حسین سمن آبادی سید پیر نعیم حسین شاہ صاحب ماسٹر خورشید صاحب اے سارے دوست میرے سامنے بیٹھے ہیں میں جی نہ سارے کولوں نعیم ہاشمی صاحب بھی تشریف رکھ دین جی میں اجازت لینا جی اجازت ہے جی سن بیٹھا کل سازس نو گلاں وچلیاں چلیاں جو تے سارا جرم یار سارا جرم
ਤੇ ਜਦੋਂ ਮੈਂ ਬਾਨ ਆਈ ਉਦੋਂ ਲੰਘਦਾ ਨਹੀਂ ਉਹਦੇ ਘਰ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਦੋ छोड़ गए अस गलती नहीं कई की उन्हें चन छोड़ गए अस गलती नहीं कई की साड़ी शक्ल तूने ना डरी वे असी गए दीवाने हो सजना शक्ल तूने ना डरी वे असी गए दीवाने हो सजना तेरे प्यार छुड़ाए सतु खाधी वे ਅਸੀਂ ਜੀਂਦੇ ਜੀ ਗਏ ਮਰੀਏ ਅਸੀਂ ਗਏ ਦੀਵਾਨੇ ਹੋ ਸਜਣਾ ਅਸਾਂ ਜੀਂਦੇ ਜੀ ਗਏ ਮਰੀਏ ਅਸੀਂ ਗਏ ਦੀਵਾਨੇ ਹੋ ਸਜਣਾ ਸਾਡੀ ਲੱਖ ਤੋਂ ਬਾਵਾਂ ਹੀ ਸੰਗਤ ਰਕੀਬ ਦੀ ਪਾਲੇ ਤੇ ਦੇ ਨਹੀਂ ਪਰਤੀ ਦੀਆਂ ਦਿਲ ਲੱਗਣੀ ਆ ਦਿਲ ਲੱਗਣੀ ਰਾੜੇ ਨਿਤਨੀ ਯਾਰ ਜ਼ਵਾਲੇ ਲੱਜ ਪਾਲ ਸਟੇਂਦੇ ਨਹੀਂ ਜ਼ਖਮੀ ਭਾਵੇਂ ਸੱਜਣ ਹੋਵੇ ਨੇ ਹਾਲਾਲੇ ਤੇ ਲੱਜ ਪਾਲ ਸਟੇਂਦੇ ਨਹੀਂ ਜ਼ਖਮੀ ਭਾਵੇਂ ਹੋਵਨ ਸਜਾਣ ਕੰਗਾਲੇ ਕੁਝ ਖੌਫ ਖੁਦਾ ਦਾ ਕਰੀਏ ਅਸੀਂ ਗਏ ਦੀਵਾਨੇ ਹੋ ਸਜਣਾ ਕੁਝ ਖੌਫ ਖੁਦਾ ਦਾ ਕਰੀਏ ਅਸੀਂ ਗਏ ਦੀਵਾਨੇ ਹੋ ਸਜਣਾ ਤੇਰੇ ਪਿਆਰ ਛੁੜਾਏ ਸਤ ਕਰੀਏ
ਵਧੇ ਫਿਰਦਿਆਂ ਦਰ ਦਰ ਅਸੀਂ ਗਏ ਦੀਵਾਨੇ ਹੋ ਸਜਣਾ ਵਧੇ ਫਿਰਦਿਆਂ ਦਰ ਦਰ ਅਸੀਂ ਗਏ ਦੀਵਾਨੇ ਹੋ ਸਜਣਾ ਜ਼ਫਰ ਨਜ਼ਮੀ ਸਾਹਿਬ ਦਾ ਗੀਤ ਜਾਨੀ ਮੇਰਾ ਜਾਨੀ ਵੰਗਾ ਲੈ ਦੇ ਮੁੱਲ, ਇਹ ਤੁਸੀਂ ਅਗਰ ਸੁਣਾਓ ਤੇ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ। ਅੱਛਾ ਜੀ, ਤੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਨਾ ਲੱਕੀ ਪਾਉਂਦੇ ਅੱਖੀਆਂ ਜਲ ਮਨਦੀਆਂ ਸੋ ਤੇ ਮੈਨੂੰ ਪੁੱਛ ਨਹੀਂ ਲਜਮੀ ਵੇ ਯਾਰ ਮੈਂ ਤੂੰ ਪੁੱਛ ਨਹੀਂ ਲਜਮੀ ਹੁਣ ਤਾਣੀ ਮੇਰੇ ਦਿਲ ਤੇ ਆਉਂਦੀਆਂ ਜੋ ਵਧੀਆਂ ਤੇ ਕਹੇ ਭਨੀਆਂ ਨੇ ਤੇਰੀ ਵੀਣੀ ਤੇ ਵੰਗਾ ਛੇਆਂ ਨੂੰ ਬੱਚੀਆਂ ਦੋ ਇਹੋ ਬੁਦਰੀ ਪਾਈਏ ਜ਼ਖਮੀ ਦੀ ਜੋੜੀ ਅੱਜ ਕੱਲ ਛਾਈ ਹੋਈ ਨਜ਼ਮੀ ਤੇ ਜ਼ਖਮੀ ਦੀ ਉਹ ਜੋੜੀ ਅੱਜ ਕੱਲ ਛਾਈ ਹੋਈ ਜਾਨੀ ਮੇਰਾ ਜਾਨੀ ਉਹ ਮੈਨੂੰ ਮੰਗਾ ਲੈ ਦੇ ਮੁੱਲ ਆਇਆ ਤੀ ਹੋਵੇ ਤੇਰੀ ਤੇ ਕੀ ਗਈਆਂ ਬੋਲ
जिमी ते लक्ष्मी दा
तुसा बकरारा कीता پروگراموں کے ویڈیو اور آڈیو کیسٹ خریدنے کے لیے خان ایکو ساؤنڈ سروس چوک ٹاؤن ہال کبیر والا سے رابطہ کریں مختلف پروگراموں کے ویڈیو اور آڈیو کیسٹ خریدنے کے لیے خان ایکو ساؤنڈ سروس چوک ٹاؤن ہال کبیر والا سے رابطہ کریں